هائو هائو ها جاڙو جاڙو خان ها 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 سڃاتئي نه ها يار اهو اهو پيسن جي ضرورت ٿي پئي آ سو مان چوان پيو ته ڀلا اهي جي ملي وڃن ته وري پوء ڪاروبار ڪنداسين ته ضرور حالا پئسا توهان کي به ڏينداسين ڪجهه اسان به کڻنداسين پنج لک پنج لک ها ڪاروبار ٿورو وڏو سوچيو اٿم نه مون سوچيو اٿم ڪاروبار ڪجي ته باقاعدي ائين ويهي ويهي ڪجي دنيا کي خبر پئي ته اسان وڏا ڪاروباري مڙس آهيون ها تون پنهنجو وياج ٻڌاء نه ڪيترو وٺندي اڙي يار اڄڪلهه هلي ٿو دور نه ٺيڪ آ پر ڪجهه ته رعايت ڪر نه ها ها مڃان ٿو تون وسايو وياجي ناهين ولو وياجي ته آهين نه ها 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 پوء هاڻي ڇا ارادو آ پنج بابا ڏس نه توکي مون تي اعتبار ناهي ڇا پئسا ڏيندس نه واپس روزي ڪندس 50 روپيا ايندا ته مان پهرين ته توکي تنهنجا پئسا ڏيندس پوء ڪندس باقي ٻيو ڪم ها ڀلا جيڪڏهن اهڙي ڳالهه ٿي پئي نه جي نقصان فائدو ٿي ٿو پئي ته منهنجي زال جي مائٽن ڏني آهي ان کي پنج ايڪڙ زمين ها اها في الحال مون وٽ ڪاغذ واغذ مون وٽ ها مان ڏئي ڇڏيندس توکي نه اڙي پنج ايڪڙ زمين آ پنج لک جي ڪهڙي حيثيت آ زرخيز زمين آ ها زال آهي منهنجي مون کان ڀلا ڪاڏي ويندي ها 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 بس مان چوان پيو ته توکي مان لکي ڏيندس پنج ايڪڙ زمين توکي آئي ها تون پوء مان آهستي آهستي قرض لاهي ويندس ته جي انشاء الله تعالي ها بابا منهنجي زال ڪاڏي ويندي توکي ته لکت ۾ ڏيندس نه پوء ان ۾ ڪهڙي ڳالهه آ پنج ايڪڙ زمين توکي لکي پهرين پوء پوء ته بس نه ضمانت ان کي ته چئبو آ ڇا جي زمين ڇا جا پنج ايڪڙ ڇا آهي توکي او ولو وياجي سان پيو ڳالهايان چوان ٿو پنج لک روپيا ڏي ها ته ڪاروبار ڪيون ڪاروبار ڪبو ته پنج روپيا ايندا نه ان مان. تون ڪاروبار ڪندين ڪمائيندين ته راڄ ڏسندا ۽ مان کائيندس ويهي ڪري. آء ٿورو مڙئي پنهنجو گهر پوء وري ڀلا مان توسان ڳالهايان ٿو. وچ ۾ ضرور ڳالهائجانء. ڪاروبار سڄو سڄو خراب ڪندينء ڇا؟ ڇا جو ڪاروبار ٿو تون ڪرين؟ تنهنجي زمين ڪاٿي آ پنج ايڪڙ توکي ڇاهي توکي ته ڪو مان ٿي چوان گراٺ زمين جي نه ٿئي ته ٻني ڪاڏهون تون آندي پنج ايڪڙ. ۽ تو واري زمين ڪاڏي وئي؟ مون واري زمين مان کي ملي؟ ها ڇو؟ وري تنهنجي آ نه، اڄ يا سڀاڻي تنهنجي آ، توکي ملندي، لکي ڏيندا توکي. ڪارو ٿيو آ تنهنجو منهن، تنهنجو ڪارو ٿيو آ منهن وري هاڻي ٻني اڃا ملي ئي ناهي، مان ڀائن کي چيو اٿم ڏنن نه ڏين اها انهن جي مرضي. ها انهن جي پيء جي ٻني آ، نه ڏيندا هن مهل منهنجي زال جو حصو آ، ٻڌي مروڙي وٺندو سان. ڇا تي ڇتو ٿيو آن، انهن جي پيء جي ناهي تڏهن تنهنجي پيء جي آ. آهي ته هنن جي پيء جي، پر ائين داٻو ڪبو آهي، ڳالهه کي ڇا تون جو سمجهه، داٻو؟ ڳالهه ڪهڙي. ڇو ٿو تون دعويٰ ڪندو وتين؟ تون ايڏو معتبر آهين ته جنهن تي تي دعويٰ ڪندين. اڙي ڳالهه ته ٻڌ منهنجي اڙي ته اهي سپورا. جيڪي وياجي آهن نه، ها. ها وياجين جو اهڙو حشر ٿيندو آهي خراب، جيڪي وياج ڏين ٿا نه جن غريبن کي، اهي ويچارا ڀري ٿا سگهن وياج؟ نه پوء اسان ته ڀرينداسين نه. ڪاٿئون ڀرينداسين؟ ڪاڏانهن ڀرينداسين؟ روزگار ڪنداسين، ڪمائينداسين، ڪمائي ان مان وياجين کي پنهنجا پئسا ڏينداسين، اسان پنهنجا الڳ رکندا وينداسين. مار پئي آهي انهن وياجين کي جيڪي وياج ڏين ٿا، ڇوڪرا ويچارا اهي وٺي پئسا کائن ٿا، پهريون کائي ٿا وڃن، وياج نه ٿا ڀري سگهن، ڪي خودڪشيون ٿا ڪن، ڪي پاڻ کي ماري ٿا ڇڏين، ڪي ذليل ٿي ويا، ڪي چريا ٿي ويا. تون ڀلا ڊيڄارڻ لاء ائين نه مون کي ڇڏ ته ڪاروبار ته ماڻهو ڪري نه رسڪ ته کڻڻي پوندي نه ڪنهن ڳالهه ۾. ڇا جي رسڪ آ اها؟ ٻني پرائي، تون پٽڪو ٻڌي ان تي وياج ٿو کڻين. پرائي ڇا جي آ؟ منهنجي زال جي آ. منهنجي زال جو حصو منهنجو حصو آ. اسان زال مڙس پاڻ ۾ محبت ڪندا آهيون. اسان جي محبت جا ماڻهو مثال ڏيندا آهن. اسان ڪو ورهايو آ ڇا پاڻ ۾؟ ورهايو ته ڪانهي ڪو، پر هاڻي اها ته معتبري ناهي ته مان ڀائرن کان وڙهي جڙي ٻنيون وٺي ۽ تون وياجن تي چاڙهي ڇڏين. وڏو ڪو تون بي حيا ۽ اکين جو انڌو آن. تون نه وڙهجانء انهن سان، مان پاڻهي ڏوندا پٽي گهلي وٺندوسانس سو ڇو ڇو وڙهندين؟ تون ڪير ٿيندو آن منهنجن سان وڙهندين؟ تون ايڏو معتبر آن ڇا منهنجي ڀائرن جا ڄونڊا پٽيندين ته مان به توکي وجهانء مٿي ۾ ڌوڙ. ڪهڙي قسم جي زال آهين؟ تون عقل ڪونهي ڇا؟ تون منهنجي پاران ڳالهاء، مان تنهنجي پاران ڳالهايان. ها، مان ايڏي انڌي ناهيان. مان اها رن ناهيان جيڪا ڀائرن کي مارائي بيهي ڪري، پيء کي مارائي بيهي ڪري، زمين جي ٽڪري ڪاڻ مون کي نه ڏين ته نه ڏين، منهنجا وڌن وسن، الله اڃا گنج ڏيندن. ها گنج ته ڀاڻي ٺوڙهو لڳو ٿو وتي، اٿس وار به. وار به. صرف حرام پئي جي ڪري ٿي آ. ها. تنهنجو حق ٿا کائن ان جي ڪري. منهنجو حق ٿا کائن. تو وڏا حق ڏنا آهن. توکي مان موٽر سائيڪل الڳ وٺي ڏيندس، بيٺي هوندي ۽ ننڍي ڪار الڳ وٺنداسين، ان تي تون گهمندينء، شهر سڄي کي چڪر ڏيندينء، بيشڪ بيشڪ دنيا کي ٻڌائيندينء، وياج تي پنهنجي شيء آ. قرض تي وياج تي مون کي بائيڪ وٺي ڏيندو، مان بائيڪ هلائيندي هتان جمالي پور جي پاسي ڏاڍي شرم ڪونهي ئي ڪو. حيا ئي نه ٿئي. بس وڏي گيهه مڙئي ڪنهن نه ڪنهن بهاني جاڙي سان مڙئي ڦڏو تنهنجو ها جاڙي سان وڃ، مان حق تي وڙهندس جاڙي سان، نا حق تي ڪونه وڙهندس. ها. اي صفوران مون تنهنجي باري ۾ ڇا ڇا نه سوچيو آ. مون چيو هي صفوران ڇت سري هيئن پلنگن تي ويٺي هجي، اي سي مٿان هليس پئي ٿڌڪار ۾، وري مون کي سڏ ڪري جاڙا جاڙا لاء ڪمبل ته کڻي آ ته گڏجي سمهون، مان ڊڪندو ڪمبل کڻي اچان، هيئن مٿئون ڪمبل وڌو صبح ٿي وڃي خبر ئي نه پئي اي سي هلي ٿي يا بند آ. اڙي نڀاڳا پي آيو آهيان نه ڍڪڙو، سائيء جو ڍڪ پي آيو آهيان ته ڪمبل به اچن ٿا، ايسيون به هلن ٿيون، سيء پاري ۾ مرندي آهيان، ٻه ڪاٺيون نه آڻي ڏيندو آهيان ته مچ هڻي ڪو ڪاٿي ويهان، سڄي رات ڪتيا وارا ڪئونڪاٽ ڪندي آهيان، پلال وڇائي ٿي سمهان هيٺئون سيء کئون. باهه ڄائي تنهنجي نشن پتن کي اڙي آن اچي تو مئون. مڃڻاتي ڪانهي ڪا. سڄو ڏينهن ٿو محنت ڪيان ان جي لاء ته سپوران کي خوش رکان. سپوران منهنجي مال کي مڃي ئي ڪانه ٿي. انا زالن جو ڏوهه ناهي. عورت لاء ڀلي سڄو سون ٿي پئو نه پر مڙس کي مڃندي ڪانه. توهان کي ته ان ڳالهه جي خبر آهي نه؟ ڪانهيو خبر؟ سڄي خبر اٿو پر اک جي پڪائي ٿا ڪيو. سوچو ٿا ته هاڻي اها ڳالهه کلندي ته اسان جي ڳاٽي ۾ پوندي. تهان جي مرضي آ باقي سفوران جاڙو لو يو جاڙو سفوران ۽ جاڙو آء لو يو.